ون٘دا پیاں ضلع رحیم یار خان۔ ضلع رحیم یار خان توں الیندا پیاں۔ پولیس اساکوں ݙینہہ رات تنگ کیتی کھڑی ہے پورے علاقے دے وچ۔ رات اساکوں ریڈ کیتے نے کہ پہلوان کنے بندوق ہے، کہیں ویلے آکھن رائفل ہے گھر دے وچ۔ عین اساݙے گھر دے وچ میرا پیو رہندا پیا، ٻڈھڑی ماء ہے، انہیں کوں مقصد ہے کہ مار کٹ کیتی نے، میکوں کیتے نے، میری گھر والی کوں۔ ہی دے وچ اساݙے تالے تروڑے نے، دروازے تروڑے نے۔ میں آ تے موجودہ ݙکھا سڳدا، اچھا، موجودہ آ تے میں ݙکھا سڳدا۔ ایں دے وچ میݙے پولیس ہے جیڑھی ڈاکو تے ڈکیٹیں دا نام بدنام ہے کہ بھئی ڈاکو ڈکیٹ، مطلب پولیس رکن پور، آباد پور، اے ݙوہیں تھاݨے پولیس دے ڈاکے ڈکیٹیں کنوں ودھ ڳئے نے۔ او تے چلو آمدن نا، پیسہ لوٹ مار کریندے نے۔ اے گھر دی ݙاتری، چھری، جو چیز ہتھ چ آ ڳئی ہے، اے انہیں چا گھدی کہ بھئی اے اساں چاتی ویندوں۔ کٹیندے نال ہن، رات اساݙے موبائل چاتے نے، چلھڑ مارے نے ساکوں۔ آ ݙیکھو میرے گھر دے وچ صندوقاں بھنیے نے۔ آ بھئی کیتے۔ اے ݙیکھ لو۔ اے تالے بھنے نے میرے۔ اے تے صندوق دا، اے تالے کہیں۔ رات اساݙے نال میں اتنی ظلم کیتا ہے، اتنی تشدد کیتا ہے، اتنی کرے کہ اے ݙیکھ لو حالات۔ اے کیا کہ مریم نواز کے بھئی حکومت کوں اے اختیارات ہے کہ بھئی تساں بلا وجہ ون٘ڄ تے گھر دے وچ الزامات جھوٹے لڳا تے تساں گھر تے تباہی کرو۔ او گھر خالی کائنی، او گھر خالی کائنی جیں کوں پولیس رکن پور، آباد پور چھاپا نہ ماریا ہوئے۔ ہیں ٹائم تک اساݙی واردات کوئی نہیں سݨدا۔ اساں نال جیڑھا رات نے حقیقت کیتی ہے، موت دی اساݙے واسطے رات گزری ہے۔ کہ بھئی اے حکومت اساں نہ ڈی پی او سݨدے، نہ ڈی ایس پی سݨدی ہے۔ مریم نواز کوں ووٹ ݙے تے اساں ہیں حدوں تک آندے کہ بھئی اساݙے پنجاب دی حکومت دے وچ ظلم جو ٻل ڳئے، اساں ہݨ کروں کیا؟ اساں کوں پھانسی ݙیو۔ اساݙے گھر کھاوݨ جوڳا داݨے کائنی، اٹا کائنی، دال کھاندوں لوݨ گھندوں، مرچاں کائنی، مرچاں گھندوں، لوݨ کائنی۔ اساں کیڑھے پاسے ون٘ڄوں؟ او پولیس چا ویندی، آکھیسی ایندے تے بندوق ہے۔ علاقے کنوں آ تے پچھ سڳدے ہو کہ بھئی ہاں وسݨے خان، وسݨے خان دا پتر شرابی ہن، جواری ہن، نشئی ہن، ڈکیتی ہن، کہیں مسئلہ۔ میرے واردات پچھوں ݙیکھو۔ ون٘ڄ تے تھاݨے تے تصفیہ کرو کہ بھئی ہاں ایندے تے اتنی منشیات دا، اتنی کہیں شے دا، اے بھئی نامی ریکارڈی گھر ہے۔ ول آون پولیس، اساں آکھوں بھئی اساں پچھوں ہے۔ جب اساݙے کولوں کوئی شے موجود ہی کائنی، اساں صاف ستھرے بندے سے، آ تے ساݙے کولوں جو آ تے ہک رات ظلم وسائے نے، اساݙے نال اتنی تشدد کیتی نے، بغیر لیڈیز پولیس دے، ٻالیں دے وچ آ تے پے ڳئے، موبائل چا ڳئے، انہیں کوں کوئی پچھݨ والا ہے؟ اساں کوں پھانسی ݙیو، مار سٹو۔ غریبیں دا خون پی تے حکومت اپݨی تنخواہ نال نہیں رڄیندی۔ تنخواہیں جو گھندے ہن، کیا آکھیندے، عوام کوں مارو، عوام کوں پیسہ وصول کرو۔ 50، 50، 60، 60 ہزار روپے جیڑھا بندہ چا تے گھندے ٻیٹھے۔ ون٘ڄوں تاں ہتھوں کہیں توں کئی ڳالھ ہی ہے۔ اللہ واسطے مریم نواز کوں، ڈی پی او کوں، ڈی ایس پی کوں، آئی جی کوں، جتنے تمام ادارے اتے ہن، حکومت کوں تھوڑی تلقین کرو، غریبیں دا خون نہ چوسو۔ غریبیں کوں تباہ کیتی پئن، برباد کیتی پئن۔ میرے گھر دا حالات ہے، دروازے بھنجے نے، جو کجھ کیتے نے، میں سارا کجھ ویڈیو تے میں بھیجے۔ مہربانی کر تے پولیس کوں ایندا ایکشن کیتا ون٘ڄے۔ آباد پور، رکن پور، اے ݙوہیں تھاݨے رل تے چار چار گاݙیاں، ترے ترے گاݙیاں بندے گھر دے وچ فی تے ریڈ کریندے۔ مخبر ہن جیڑھے مخبریں کریندے ہوندے نے، تے کوئی کوڑ مار تے بھئی اے فلانے گھر، نہ اے نہ پتہ چنڳے دا پتہ، نہ ماڑے دا پتہ، گھر وچ پے ڳئے۔ 40، 40 بندہ پولیس دا ہوندے، ترے ترے ڈالے پولیس دے، اتنی ڈکیت جو ہن، ڈکیت ہن جیڑھے، اے رات سرعام، انہیں دے تے ویندے کہیں آکھیا رائفل چائی کھڑے۔ انہیں کوں بھڄو پچھے دے۔ جے غریبیں دا خون چوسی ویندے، جیڑھے غریب نہ کوئی اٹھی سڳدے، نہ کوئی ڳالھ کر سڳدے۔ مستݨ دا پتر حق نواز، او تھاݨے آباد پور دے پہلے چار گھریں دے وچ ریڈ کریس۔ میں پچھ تے تہاکوں اور میڈیا کوں سݙا تے میں تسلیم کرا تے ݙکھینداں کہ بھئی جیں دے گھر دی دال کائنی، او تھاݨے دا سردار بݨیا کھڑے۔ چئوں گھریں دے وچ ہکی رات دے وچ ہی مستݨ حقو والے چھاپا مرائے۔ ہݨ جیڑھا اساݙے نال اساݙی مخالفت چلدی پئی ہے، ہمسائے اساݙے مخالف ہن، میں ون٘ڄ تے آکھیندا کھڑا کہ زمین دے اساݙے تنازعے رہ ڳئے۔ اڄ انہیں دے آکھے لڳ تے اساݙے گھر چھاپا مارے، رات اساکوں کٹے نے۔ ایں دے واسطے میں مریم نواز، ڈی پی او صاحب کوں، ڈی ایس پی کوں، آئی جی کوں، تمام ادارے جیڑھے حکومت دے سربراہ ہن، میری اپیل ہے، اللہ واسطے انہیں کوں سمجھاؤ۔ نہیں سمجھیندے، اساکوں گھر تے گھر کوں مکاؤ، ساݙی زمین تساں گھنو، اساں نہ ہوسوں، نہ ٻہسوں۔ مہربانی کر تے اساݙی اللہ واسطے دی اپیل ہے، ہیں دے تے امداد کرو۔